والله حيدر من سمع زينب تبكي قال سكتوها، يا مثل ما كنت باريها اريد انكم تباروها، والله اريد انكم تباروها، يا هاي مدللة تدرون بويا بويا هاي مدللة تدرون بالذلة لا تخلوها. اخ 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 هاي مدللة بويا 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 مدللة تدرون بالذلة تخلوها، واخاف الكربلة ترحون وحدها لا تخلوها. بويا يا علي وين عن زينب بكربلة؟ اخ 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 اخاف الكربلة ترحون وحدها لا تخلوها، اخاف الكربلة ترحون اريد بزينب توصون. شنو هالوصية هاي؟ والله اريد بزينب توصون، عليكم ما اقول يهون، اختكم بالطفوف التيه يا ابوي. نقول له تاهت يا علي. اخ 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 اخاف الكربلة ترحون اريد بزينب توصون، عليكم ما اقول يهون، والله عليكم ما اقول يهون، اختكم بالطفوف التيه يا ابويا. بعد خدر جرح الامير وهون صوابه، ومد ايده على راسه وهجس عصابه. خدر جرح الامير وهون صوابه، ومد ايده على راسه وهجس عصابه. يا هو القاعد عند راس امير المؤمنين، تدرون منو؟ مد ايده وعرفها معصبة الطبرة، وبجرب نفس شم ريحة الزغرة. يا فاطمة والله مد ايده مد ايده مد ايده وعرفها معصبة الطبرة، وبجر النفس شم ريحة الزغرة. فتح عينه فتح عينه ويعاين زينب الكبرى. ايش قال لها؟ هاي ابويا هاي انتي فوق راسي. يطمنها ايش خيرك يا ابويا ابويا انا ما بي شي، لا تخافين علي يا زينب. اخ مد ايده وعرفها معصبة الطبرة، وبجر النفس شم ريحة الزهرة. فتح عينه ويعاين زينب الكبرى، تمسح بالدمع من شيبة خضابه. الله أكبر. علي بويا علي بويا علي بويا علي يا علي يا علي يا بويا. شلون الليلة على زينب؟ علي يا ابويا اسم الله عليك من كل شر، تقول له يا ابويا يا ابويا. من شم الهوى والله من شم الهوى فوح عطر ياسه، يحاشيها بدمعته وجرة انفاسه. شو قل لها؟ عرف من زينب العصابة لبراسه، وظل حيدر يحن ودمعه سجابه. بويا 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 يا بويا. ليش هنا يبكي علي؟ لأن محروم من روحة فاطمة. اخ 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 الليلة بنية علي يمه. شو تقول له؟ اخ عرف عصابة امه وجرت دموعه. تجوي بضلوعه. اخ اخ، نعرج الى كربلاء وذيك الليلة العظيمة على قلب زينب، جالسة وحدها تقول له: امسى المسا يا حسين، وحدي متحيرة ويدي، والله متحيرة ويدي على خدي. تقول له: اخويا اخويا اخويا، نقعد بنص الليل ونعيد علي يا علي يا ابويا. ايه خويا، دار على الشمات سمعي، تقول لحقتك على ريحة الخوة. ابو علي خويا، انا لحقتك على ريحة الخوة وذبيتني على الغرب قوة. الله اكبر. ولا تقول ما عندك مروة، ولا تقول ضيعت الاخوة. شو تقول له بعد؟ تقول له: خويا يا حسين، يا اخوي خويا حسين، شوف الشمر بيا سوى. مولاتي، تقول له: سوط على متني تلوى. مولاتك زينب توجهت للغري، قل ابويا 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 ابويا، علي الليل هوى، ابويا علي الليل هود، وانا حرمه وغريبه وما لي احد، انا حرمه وغريبه وما لي احد. والله ابويا ابويا يا علي، يا ابا الحسن يا علي. يا اخي، تقول خلو اصواب بالقلب يا ناس، خلو ذاك حسين راسه بطشيت، خلو بيت من الزلم يا حيف، خلو وانا الحرة العزيزة الهاشمية. يلا وياي، يا وانا الحرة العزيزة الها يا هاشمية. إلهي بحق حرقة قلب زينب، شافي وعافي مرضانا. إلى أرواح أموات السامعين، أموات المؤسسين، نهدي للجميع ثواب الفاتحة مع الصلوات.